صباحنا يخون كمي تخونو تخاتلت لب ولد زانتا فردي كلتا أسرات حمشاي كفال أبز حلف رابعي كفال تأمار أملاخ إلوا ناتي بتدقاقامي زقات ما زنبرا فتناتات بقلوب قدي وشتايلوم دونيرو كاب نبعاتن بخياتن عرفتي كم زرخبت تميت سلا زنبرا عمت كبداخ تقبر كابتوم عاب العليا زوبي لوم زنبرو فراتات مرور كانت إباخ تبلع غالو بانابو خمز قبرت سلاز مكراد ما قس بقس نبتي قرب ديبا عب العلي اتقرب كوف كم زبلت عب كمزي زبالة خنتات كلاقن اتا فراتات مرور زغلبا قوال برخا مالت هباي متيا مريت سلام زلو مسيلوا كم قدما زليلا نبتات امار زنبرت تاقرب مسديبت تمار بسنبادة كابتي قرب نام مدري كم زوادقتن اتا قوال برخاون بتي زقات اما هندبتاوي خنتات سنبيدا أبزوريات أمار عقيقة بتمسات تعزبا خمز نبرت إنا بتحنا نيرنا حجي ما حمشاي كفالي قدر كابتي فرا كانت إباغت عنقل ديبات سلوز نبرت قرب بسنبادة نعم مجريز تدفت أمار بتي زقات أما خنتات زخونات أجا ما يقات أما بخنتات نايتا أبزوريا كوف إلا بتمسطو تعزبا زنبرت عسله بيجن بسنبادة لبا ناب زبانا تسغلت عبتي قزيتي تأمار كلاتهم أف دقتات دحنات سلاز تعاتوا كتوسدو تخيس قمتي أين برا تتبيو زنبرت حالة نقر ترائيو نسوخا موت إيو نير تأمار قواسا سلاز نبرت قوال برخا سقاسب كم زيت بلع تفلت نيرائع ناخيسان بحجران سب كم التقتل سمع سلت فلت جن كابتا قوال برخات تبيو موت مبار دحنت أين برا كم تتبيتا خا اتا دنقاز كتمثل بعيني أقرموتن رهرهن تتأمتا زنبالة تبي انتاي اوانا بارياتا خمز قيرت حادة قاونا بندري مساد متى كلها بحادة دمسي إنا وججت ككاب زنبرتو تنسيا كتقوبطا نقلت تأمارجن سقيلا كتموت فقادنيا أين برت كاب زنبرتو تنسيا دعا نايزلوا أقويتن بخيتن تأمار كم وترو نبينا أين برتن اتي كاب فلماؤ كاب زيت فليه فتاري شعون مساء يونيرو اتا كتب حجران كم تقواسات اي اداوا عميخا كتبوخ ان بالنهاري تقعد زنبرت هبي مس نهارا خلا نقلت انتاي كم زرآيت دقا حزيلا نقدلا تقوبلت تماركا بتي كنتات مأمان سئينا عبزنا برطو عندي لا فززت ندحرقا قلت انت بلت جن نابقا قلتو زمت سبر آيات اندقنا شعون مأمان تتقمت جيغاخي كون سلاز تترات ارات كترقاقت نابتي عبتقا زنبرا خوحي ديبت طرح نفسا كم زنبرت تز سلاز بلاغن ملو أكالاتا خويلا كاب كسادان العلي تراي بمقلقال
ኩነታት ክትዕዘብ ጀመረ ወላኳ ካብ ፈለማ ዝነበረ ተስፋ ወይ ስድራ ወይ ድማ ካልእ ሰብ ንምርካብ እንተነበረ ብመሰረት ኣቃውማ ናይቲ ቦታ ናግራቡን ህላወ ናይተን ኣህባይን ካልኦት ሪኣቶም ዘይትፈልጥ እንስሳታትን ግን ካብቲ ቦታ ከይወፀት ምስ ሰብ ናይ ምንባር ተስፋ ሃፊፉ እዩ ነይሩ። ተስፋ ኣብ ዝቆረፀትሉ ግዜ ብዓይና ሰብ ክትርኢ ከም ሓደ ፍሉይ ነገር ስለ ዝነበረ ከዓ ኣዝያ ተገረመት። ከምዚ ብምባል ከዓ ክትዛረብ ጀመረት። ሰብሲ ሰብ ቋንቋ ግን ይዛረብን ይሰምዕ ዶ ይኸውን? ንዓይከ ርእዩን ዶ ይኸውን? ወይስ መላሲ ዘይነበሮም ሕቶታት ሓደ ድሕሪ ሓደ ተራበለቶ? እቲ ዳርጋ ብቆፅሊ ዝተሸፈነ ኣካላቱ ኣብ ጣሻ ፈሪምካ እቶ ዝነበረ ሰብ ብልክዕ ርእይዋ እዩ። ስለ ዝረኣያ እዩ ከዓ ካብታ ዕስለ ጓል በረኻ ከናግፋ ናብ ኣገጹ ዝጎይ ዝነበረ። እቲ ቦታ ዓቐብን ቁልቁልን ዝበዝሖ ኣብ ልዕሊ ምዃኑ ብዓበይቲ ኣኻውሕን ኣግራብን ውን መሕለፊ ስለ ዘይነበሮ ካልኣይ ግዜ ክሳብ እትርእዮ ግዜ ወሰደ። ድሓር ግን ተኻሊሉ ናብቲ ዝነበረቶ ቦታ በፂሑ ኣብ ልዕሊ ገዚፍ ከውሒ ደይቡ ናብ ከባቢኡ ኣስተብህሎ ገበረ። እቲ ዝነበሮ ብራኸ ካብ ትእማር ዝነበረቶ ብራኸ ኣፀቢቑ ይልዕል ስለ ዝነበረ ትእማር ጥራይ ነፍሳ ኸላ ኸይርያ ተጨነቐት። ትእማር ካብ ዝፈርሓቶ ኣይወፀትን። እቲ ቆርበት ተኸዲኑ ቆፅሊ ዝደረበ ሰብ ስለ ዝረኣያ ንነፍሳ ኣብ ተእትዋ ጨነቓ። ኣጆኺ ክሕግዘኪ መፄ ኣይትሰከፊ፣ ደቂ በረኻ ከዓ ከምኡ ናብራና ኢሉ ናብኣ ብምቕራብ ካብቲ ብቆርበት ዝተሰርሐ ሳንጥኡ ቅያር ክኾኖ ኣዳሊዎ ዝፀንሐ ክዳን ቆርበት ኣውፂኡ ደርበየላ። ናፃ ኮይና ካብቲ ዝነበረቶ ክትወርድ ከዓ ካብቲ ቦታ እሊ ይበለላ። ትእማር ምስ ወረደት ተመሊሱ ናብኣ ብምኻድ ሕፍረታን ኣፍልባን ጽቡቕ ገይሩ ኸደና። ትእማር ሰብ ብምርካባ ንሓጎሳ መግለፂ ስኢናትሉ እናነበዐተ ሓቂፋቶ። ድሕሪ ነዊሕ ዓመታት ንትፈትዋ ሓዋ ከም ዝረኸበት ኣእዳዋ ዘርጊሓ ጥምጥም ምስ በለቶ ኣብ ኣፍ ልቡ ጠቢቓ ኣንቃዕሪራ ደጋጊማ ትጥምቶ ነበረት። ንሱ እውን ብንብዓታ ስለ ዝተተንከፈ ብንብዓት ተጸንበራ እሞ ብኸምቲ ንሳ ሓቂፋቶ ዝነበረት ሓቂፍዋ ነበዐ። ሓምሻይ ክፋል ፍርዲ ክልተ እሱራት ኣብዚ ይዛዝ። ሻድሻይ ክፋል ኣብ ዝመጽእ ሰንበት ተጸበዩኒ። ክሳብ ሽዑ ሰላም ኣምላኽ ምስ ኩላትና ይኹን።